السلام عليكم ورحمة الله وبركاته، حياك الله عزيزي المشاهد. قبل لا نبدا الفيديو لا تنسى اللايك والاشتراك. اسال الله العظيم ان يوفقك ويسعدك ويشرح صدرك يا رب العالمين. الان واخيرا ولاول مرة لعبة تجمعني انا والشيخ نايف، اقنعته بعد عناء طويل. حياك الله شيخي. هلا والله وغلا بعد قلبي ابو. جاهز نلعب اللعبة؟ والله يلا حياك الله. بسم الله. اللعبة هذه لعبتها انا وشونك وطولنا احنا نلعبها ونزل ممكن 3 مقاطع، وصلنا الى المرحلة هذه. المرحلة هذه قلت بكملها مع الشيخ نايف. حلو تم. لكن اذا احمد صار افضل منك مستوى هذه مصيبة، بسحب عليك برجع لاحمد. لا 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 تم تم. بسم الله. ايش تبي تصير نايف؟ وشو؟ يا روح يسار. لا بروح يمين. ليش؟ يلا يسار. ما ادري شو الفرق بس يلا. انا الاب انت الام نايف. كذاب الله يلعن ابليسك. الله يلعن ابليسك على الاختيار. والله اسمع اسمع اسمع، ترى انت بتكون عليك هذا اكثر، فهمت؟ انا وصلت هنا انا ونايف، انا واحمد، المفروض ابدا معاك من السهل، لكن انت ذكي بديت معاك من الصعب. يلا نايف. ها بجيبها لك بجيبها لك، ارجع ارجع، قل لي بس. ها طيب طيب قل لي بس. هو لا صح ما يحتاج تقول لي بس، انا اشوف. يلا انقز. ايوه يا سلام عليك. الحين شلون؟ وش الطريقة الحين؟ ما ادري. احنا وين بنروح اصلا رايد؟ بنروح عند الصفرة ذيك. شوف، ولا انت قاعد تحركها ولا انا قاعد احركها ذي؟ لا لا هي قاعد، انت قاعد تحرك اتوقع. والله طيب رايد انا ما اشوف. انا ايش قاعد تسوي تحت انت؟ الله يجزاك خير. ما ادري في شيء لازم نسويه نايف بس ما ادري وش والله. طب ركز معي ركز معي. طب ركز معي. الله والعالم اني انا اذا قدرت اني الفها واخليها على الاخضر اتوقع تزبط. ازرق. ايوه ايوه يا نايف، تكفى يا نايف. بس كذا صح؟ يا سلام عليك. انوزنت ولا لا؟ المخ النظيف. ايوه حلو. اصبر الحين انا وصلت الاصفر. طب انا الحين شلون اجيك؟ هنا المشكلة. بالازرق بالازرق اصبر. هنا بالوردي شوف جبته لك. اي والله. يلا انقز نقزتين. ها يا سلام. طيب بعدين ارقى فوق. ارقى فوق كيف؟ ما في. تسلق من ديك؟ بغيت اطيح يا استاذي. لف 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 صدقني لف رايد، خلينا نتفرج. خلينا نشوف وين توديني اصلا. الازرق. الازرق ايش؟ تجي معي تجي معي ولا؟ انه السقوط الحر، انه السقوط الحر. طيب انا بجيب لك الصفرة تمام؟ اي بس تجيبها وين؟ بجيب الصفرة عند الزهري، بعدين بوديك على الازرق. يلا يلا انط عليها بس خليك واقف. خليك واقف لا تسوي شيء تمام؟ واقف. خليك واقف لا تسوي شيء، بعدين بوديك انا على الازرق تمام؟ يا سلام عليك. يلا تعال الحين. حلو بعدين نجي انا وياك نرقى فوق اقصى شيء. ايه يلا. يلا تعال، انت من جهة وانا من جهة. ها يلا بدف تعال. ايوه امسك هذا اللي عندك. ما اقدر امسكه لازم الجهة الثانية. ايوه يلا. قاعدين نسوي احنا نايف. والله ما ادري. طرنا. اوه بسم الله. ها مكتوب شوف شعار اليوتيوب يعني اشترك. الله يعطيك العافية عزيزي. شوف هذه لعبه بنتنا اللي صار تشوفها. ايه وش ذا؟ زق ما افهمه. There she is, the elephant. How on earth do we get up there? وش ذا؟ يقول لازم نروح للفيل. We have to lift the barrier first. بالجير. الحين نقدر نتفرج على بعض ولا ايش؟ ما ادري. لا لازم نفك ذا ذا. دور الحل. ايوه عمري نايف. وين ودي ذا؟ ايوه. حلو. انا السلام عليك. حلو طيب في شيء ناقص. في شيء رايد لازم برضه تشيله تحطه هنا. فوق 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 هذا شفته. حلو كفو عليك. حلو. طيب بقى شيء واحد. ما سوى اي شيء بالعالم. في هناك واحدة لقيتها. والله؟ ايوه هذه. شربي بشربي. اوبا. ايوه. شوف. هنا هنا باقي هنا هنا هنا. انا ركبت الطيارة ما ادري ليش. ركبت طيارة؟ والله ركبت الطيارة شوفني فوق. ايوه. انا قاعد اتزحلق نايف هنا. انا برضو ركبت الطيارة، ما ادري وين رايح انا. لقيت نايف، لقيت. الوفاة. لقيت. وين حصلت ذا؟ لقيته فوق. كفو رايد. نحطه هنا. يلا فتح. يلا فتح. ايوه. علق على اي انت؟ ها؟ Told you to trust me. نايف لا. والله قاعد اعلق يا رايد، ما قاعد اضبط. ايوه يا عمري، ايه يا نايف، ايه بارك الله فيك. الله. علقت تكفى. ايش هذا كيف؟ والله علق. لقم ما لي خلق والله. تكفى. فيكم ثاني مرة والله ما لي خلق، اصبع وجعني. Whatever. Let's just find a way to clear the track. What? How? يا ليل الوحش. ايش فيه؟ لا هذا ايش هذا؟ رايد عليه سرج، شكله اليف. ايه اليف صح؟ والله شكله اليف. ما ادري شلون. طيب وش نسوي احنا؟ عليه سرج ابن حلال، خلينا نشوف شو السالفة. الله الله. نايف قاعد يدور، اصبر شو الله اصبر. ايوه شوف. ايوه يمين بعدين. استنى. ايوه في ترتيب. طيب رايد دقيقة الحين ماذا نفعل؟ نزلت لك اياه، تعال. ايوه بس في ذا. طب عليه، ارقيكم فوق. يلا رايد يلا. انا اتحكم فيه نايف. يلا طيب وش تسوي الحين؟ ايوه حلو. ايوه نط طيب نط، خلها. طيب ارجع رايد، ارجع فجرها يلا. ايوه خلينا ناكلها انا. اصبر معليش يا ابن الحلال، مرة واحدة بس. يلا روح كلها. طيب وين اوديها ذي؟ وين اوديها؟ دقيقة خل ارفعها عنك. يلا فجر. يلا ايوه. علي نايف بموت. طيب يلا هنا بفجر، تعال. اصبر خلينا نشوف شو السالفة هنا. اصبر. لازم افجر انا عشان تشيل انت. يا عجلك يا رايد. شوف يلا دقيقة. عندي لف اليمين، لف يسار. ايوه يلا. ايوه يا سلام عليك. طيب الحين ارفعك. ارجع. ارجع. يبي له تفجير. يا سلام يا نايف. يلا يمين. طيب. يمين روح يمين. ها وينك الحين؟ لا قدام بعد قدام. ما ادري احس الامور هنا سالكة ولا لا؟ لا لف علي، لف يسار. اوه لا. اصبر. يا الله ذي سالفتها سالفة. طب دقيقة شلون؟ تعال. نزلني. طيب يا سلام عليك يا نايف. لا تفجر. yep قل لي فجر بفجر. لا تفجر عشان ما ننكب. طيب استنى، لانك اذا فجرت اللي معي هذه تنقلب. اول شيء هذه دقيقة، هذه خلها هنا قبل تتفجر. تمام بعدين يا عفو الله خليني اعضها انا، ارفعها فوق. حلو. ارفعها فوق ما ترتفع الله ياخذه. ما يمديك. يا الله كيف يا رايد؟ يا الله كيف؟ لو هذه. يا سلام عليك يا ابو شو. انت عضه. يلا تعال خش ارجع. ارفعني. الحين اقدر ارفعك بكل سلاسة. يلا جيبها لي. يلا روح. يا سلام اللي بعده. يلا شوف. طيب الان بقى العظم الاخير. حلو مرة. لا الله. نايف وينك انت؟ انا هنا. تسوي؟ طيب استنى خليني انا اشيل عنك ذولي. يمديك تخش؟ لا ما يمديني. ما يمديك؟ ايوه ارفع وبنقز انا، ايش رايك؟ اي صح. ايوه طيب بعدين؟ انا ايوه اصبر كذا يمكن اموت. نزلنا الحين نزل. طب دقيقة. انتبه بسم الله عليك. الرحمن. طيب دقيقة خلينا نشوف هنا ايش اسوي هنا. ايوه يا سلام. دقيقة. طيب إذا تركتها في شيء ترجع الله ياخذها ترجع. والله. دقيقة جاية مخي أنا. انا مثلك بس اصبر. رايد. ها؟ هل تقدر انك انت تتسلق الجدار اللي قدامك الاخضر؟ ممكن، ايوه ممكن، ليش لا؟ لانه هو الحل الوحيد ترى. يلا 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 ارفع. طيب برفعك، نط ونط على الجدار وتسلق. اي والله يا نايف. طيب بس قاعد اسمع لك نايف. الوقت جيب لي الثانية. تكفى الوقت. نايف ها يلا يلا بسرعة، جيب لي يلا يلا الثانية. يلا يلا. ايوه اصبر اصبر. نط نط خلاص. لا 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 مو هنا، تكفى. عليك بعدين وين نروح؟ لف يمين لف يمين. يلا يلا يا عمري يا نايف، يا سلام عليك. يلا تعال تعال هنا بنط. انتبه رايد تكفى هنا، انتبه. ها شوي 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 بدون هبل، نط شوي شوي. اي بين شو اسمه ذولي، بين الاشواك ذي. يا رايد تكفى. اي شوي شوي. يا سلام يا سلام. نزلها لي نزلها لي نزلها. لا يا رايد اصبر. ما عليه ما عليه ما عليه ما عليه. بس بس خليك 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 يمديك تنط. طيب يا رباية بمشوار. طيب. اصبر استنى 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 استنى، هذه خل ارفعك. طيب انا بعدين نتفاهم. ايش مكتوب هنا؟ ايوه انا بتحكم شيء انا. اسلم يا نايف. ايوه قومناه اخيرا. كل الفكرة دي عشان نقومه ترى. يا ليل فترة. مساء الخير، افتح اذنك خلينا نعدي. يا ليل الحين بالمعدة بنمر من معدته نايف. ها رايد ضغط ضغط بسرعة. ها يلا يا سلام في لمبات بمعدته. Your nose has always been sensitive. Yeah? Why do I see fire? يعني من فم لفم عنا. ايوه قراصنة، دخلنا مكان قراصنة. عز الله صرنا قراصنة الحين. وين نروح رايد؟ ما ادري، لف يمين. لف يمين. والله ما ادري. عندنا نفس القنابل. يا سلام. أيوة. يا نايف تخيل نقاتل احد. فجر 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 فجر. اي والله اي والله اي والله. يا عيال الذين فجر رايد فجر. يا سلام عليك. القدام القدام وصل لهم. انا وياك وصل لهم تكفى. اي كفو كفو عليك. يا سلام يا عمري يا نايف. ها اضرب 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 اضرب. يا عمري يا نايف. اليمين اليمين شوف نسبق. اي وزل له تكفى رايد وزل له. يسار يسار ذا المنبطح المنبطح ذا المنبطح. ايوه يا رب. ايوه ايوه ايوه. يا سلام يا جد. قادر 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 يمين يمين جنب. يا عيني يا عمري يا نايف. اصبر اصبر فجر ذي فجر ذي فجر ذي. يلا. لا يا رايد. ايوه ايوه فجر. حلو يا رايد. يلا يا ويلي. اللي قدامك اللي قدامك اللي قدامك. يلا يا اخي ابغى ارفع القنابل شوي يا رايد. ما يمديني ما يمديني. يسار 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 يسار. ايوه ايوه لم ينتهي. يلا رايد ترى فيه زي العلامة تحت، انتبه منها اذا هم اطلقوا قنابلهم. تمام؟ yep. لان هي الموقع اللي توصل فيه القنبلة. السلام يا ليل طلعنا وحش بالبحر. شوف كمية القنابل، شوفها نايف. جا جنبنا جونا. الو يا الله شوف كثرهم. متى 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 متى. انصاع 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 انصاع. رايد انتبه انتبه من ذول، انتبه منهم. انتبه من رايد انتبه. يا نايف قدام. حرك امشي قدام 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 قدام. ايوه انصاع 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 صيان. تكفى رايد لا نموت. نايف كانك لحالك تلعب زين. لف لفك اللي عليه. شوف احنا ما نقدر نطلق على مين. احنا وضعنا ان نمشي سيده بس. اي لف رايد. ايوه ايوه. لا جيتنا. اخ لف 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 رايد رايد. أيوة. خليك زي ما انت زي ما انت. يسار يسار. اطلق اطلق على ذول، اطلق على اليسار يسار يسار يسار. تكفى رايد. تكفى. حلو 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 امشي. فجر القنبلة فجر القنابل اللي قدام. wow الله شو اسمه بطاريق. فجر فجر فجر. لا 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 اصبر. اي والله. اي والله. ياسر ياسر. اوف اوف اوف. امواج امواج رايد امواج رايد انت بتكفى لا ننجرف. في مين؟ اها ذاك الكبير ذاك وش رايد ذاك؟ وش اي والله يا يابا. اسلم نايف اسلم اسلم اسلم. نايف ليه ما تلف يسار؟ اطلق عليه. انا قاعد اريوس. رايد انت اطلق بس، اطلق ما في اي. يلا اطلق النظام، اطلق اطلق. ايوه في مين؟ لانه بيطلع مدري مره. ياسر شوي نطق عليه، لانه اذا ما طق عليه بيضربنا. اي والله اني قلت اذا ما طق عليه بيضربنا نايف. في البيت، في البيت. رايد سؤال يا اخي، التحكم عندنا نعال. ها شو تسوي؟ نايف ايش هذا؟ اطلق اطلق على اليد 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 اليد. ايوه اليد اليد. ايوه يا عمري نايف. اخ تكفى. ايوه ارجع ارجع على راسه، ارجع على راسه. على راسه. يسار يسار اليد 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 اليد. في aim ك ضاع نايف. وجه وجه وجه. يلا يلا وجه وجه وجه. تطلع يد الحين على اليمين، تطلع يد على اليمين رايد. يلا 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 يلا. ابن الذين غدر بنا. عمري. اوف يا سلام، داخل البحر الحين. ايش صار؟ يمين يمين. انتبه من البط، انتبه من البط، انتبه من البط. انتبه من البط. لا يمين بعد. رايد ذول لا يقربن، والله اذا قرب ننفجر. yep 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 yep. حلو حلو. الخشم رايد، الخشم هنا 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 تكفى. اي اليد اليد اليسار، اليد اليسار. تكفى شواع. ما عليك ما عليك. الوجه الوجه الوجه. الحمد لله بوجه. اوف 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 اوف. رايد بنموت. يسار نايف. بنموت. لا في واحد ورا لازم نضربه ذا. رايد تكفى تكفى تكفى. اي شوته شوته ذا الصغير ذا. شبع اليمين رايد. اي ايوه ارجع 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 اليد. والله بيضرب، والله والله انها خبزه. اليمين يمين رايد، يمين يمين يمين. يا رايد وجهه نايف كون ابات خلاص. رايد لازم نشيل ذا الصغير يا اخي، لازم نشيله ذا. بيقروشك ذا مره ترى. ايوه يرجع الحين. ايوه كذا. ما بك شيء، ما بك شيء يموت، ما بك شيء يموت. يا ويلي نايف. ارجع اليد، ارجع اليد. اتوقع اخر ذبحه ونموت. يسار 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 يسار. طلع وجهك، طلع وجهك على وجهك على وجهك على وجهك. لا علم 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 علم. الوجه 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 الوجه. بس ايوه يا ساتر تعبني والله. اخ والله العظيم مو طبيعي اقسم بالله. طبعا يا جماعه الخير وصلنا لنهايه الفيديو، اذا تبغون جزء ثاني اكتبوا تحت في الكومنتات، ويعطيكم العافيه وشكرا شيخي بعد قلبي. بعد قلبي حبيبي مشواح. عزيزي المشاهد لا تنسى تحمل تطبيق STC Play، كل ما تحتاجه تحت سقف واحد، جوائز، سحوبات، مسابقات، مقاطع حصرية، كل شيء. حملوا تطبيق. شكرا.